عليكم خويا عبد. الله يسلمك سيدي، كثر خيركم خويا، بنو ما شاء الله، طعم رهيب ومرعب خويا العزيز، ما شاء الله. صحتكم ان شاء الله. الله يسلمك. هذه ما شاء الله ما تمشي. هذا ما يمشي. قطعة تجعلك تقع في حبها من أول لمسة. handmade خويا، تفضل خويا هشام. هذه اللي نحوس عليها. handmade خويا، جلد النعام خويا. بسم الله ما شاء الله. صنع في ايطاليا. شوف الاناقة والبساطه. الله يبارك، بسم الله ما شاء الله. تفضل شي سامي. بارك الله فيك، يعطيك الصحة. في هذيك الساعة، الصحة هذيك. ومرحبا بكم في أي وقت إن شاء الله. خونا هشام، شكرا جزيلا.